بسم اللہ الرحمن الرحیم. بونگی جگن پاک ہدا نام کے جہان آل کمال کے گلے چاروں کا شو میزبان ڈاکٹر رمضان بامری بلوچ بلوچ مراگشہ واش نیوز کا گوشوارہ ساڑی ہند لٹریچر گپ بیت بزاں کے لفظاں کے لفظاں بلوچی لفظاں آ تیوگے بلوچستان بلوچستان چ ڈنڈ خاص کر ماں گندے کے بلوچی لفظاں کے یا بلوچ راجکاری بونگیج وعدے کی بیت کا چوتو کے ظاہر کے سہسا چار سا سال پیسرا بھلے وعدے کے میں لس مالو کے تہا آت آ تقریباً ماں بوشن 1950 کا وعدے کے بلو چانا وتی زبان نیم کا دلگوش گوارکوت مہتاک روتاک پدا شک ریڈیو پاکستان پدا ٹی وی پدا یہ نیم کا کیات کا گڑا آیا نا یہ علمی ضرورت بیت کہ آ مہتا کے بزاں کے ایک رسال انچی جوڑ بکنا کہ اودا بلوچی لفظاں کے نوشتاک نوشتہ کنک بے باندھ ہمیں دوراں وجہ بابا بلوچی خیر محمد ندوی صاحب سید ہوشا ہاشمی پدا ماں گندے کے ہمیں دورہ رہا ہمیں ردا بعض مردوں پدا ماں کائیں چاریں عابد آسکانی جی آر ملا پدا مراد ساحر ظفر علی ظفر پدا ہمیں دا وجہ متاہر صاحب قادر بخش متاہر وجہ لال رنت صاحب وجہ رحیم بخش آزاد صاحب یوسف نسکندی بھی ہوئی یا معاہدہ چاریں پتہ وجہ شہید صبا دشتیاری عباس علی زیمی کریم دشتی یار محمد یار غنی نقش کریم وجہ کریم رضا ظفر علی ظفر رند وجہ ماں بوشا کا ظفر کریم پتہ اصغر علی آزاد ورنہ ہنی بلائیں رندا یا کلائیں تعداد بھلے ای درستانی مگندے کے مرکز آویتا لیاری ماں گوڑا لیاری کے گپا کرنے گوڑا بلوچی دو چیز میں دیما کہے بلوچی لفظاں دیکھیں ہمارا جہدکارانی ہمارا راجکاری بزاں کے بلوچانی سیاست یہ دوینانی مرکز لیاری بیتا بی ایس او ابھی وطی بونگیج وطی بنیاد چا لیاریا بلوچ آگر دا چمیدہ بونگیج کو تگا گلخان نصیر ہم گپا جانت ہمیں لے آ رہی ہے گپا کا واجہ گوس بخش بزنجو وادی کے سیاستہ بونگیج کا چلے آ رہی ہے کا وادی کے لیٹریچر بونگیج بھی چلے آ رہی ہے ابھی نو دربارہ نے سیاستہ تنظیم کاری بھی تے بی ایس ہوئے آ بھی چلے آ رہی ہے ابھی گوڑا پرچیا نما بیا ڈسکس بیکنے گپ بیکنے کہ لے آ رہی ہو بلوچی لفظاں کو ادب بسار بلوچی لفظاں وہ لے آ رہی لے آ رہی وہ بلوچی لفظاں تو یہ دوئے چیزاں ہم چاہ رہے ہیں کہ لے آ رہی ہے کنٹریبیوشن پاوتی لفظاں کا پاوتی لٹریچر و ادب بلوچی ہے تچے کا چکے ساسا بوتا بلوچی موسیقی بھی بھی جاڑوک بھی بھی فیض محمد بلوچ بھی بھی آمنا توتی بھی بھی شریفہ بھی بھی یا وجہ شفی بلوچ بھی بھی پتہ عزمکار ہمیں بچار ہیں ملنگ چارلی بھی بھی وقار بھی بھی دانش بھی بھی زبیر بھی بھی دودر محمد افریقی بھی بھی حسین مداری بھی بھی شکیل مراد بھی بھی یا آیا چی کم ہو گیش گیشتر و کم تر درا پتہ ہمیں سازندہ ہاں بچار ماں قرآن چی ورنہ پاد کہے استاد ستار کلبہ کہتے بلوچی موسیقی ہیل کان مزنے گا پی پتہ ماں گندے کہ ہمیں دا میں ظالب اللہ نے ایک بلائیں کچھ کے ساتھ سے بیتا کہ آیا ہوتی عدب سرا کار کو تھا اگرچہ ہوتی نام بدلیں تو مردنی نامے کو تھا یا دیگے نامے پڑھنا میں کو تھا بلے پتہ ہم بلوچی جنے نا امیدہ جوانے کار کو تھا پتہ وہانوں کو زانہ کے بارے گپا بیکنے تو لے آ رہی ہے تو کا نون میم دانش ازگر واجہ ازگر ادامہ گھندے کے دیکھیں بازی مردم اسٹریٹ کوچنگ سینٹر جوڑ کرنند کہاں ہوتی ورنہ وہانے نند آرٹ بھی بیت سائنس بھی بیت آرٹس بھی بھی کامرس بھی بھی آئی ٹی بھی بھی کمپیوٹر بھی بھی درستانی بونگیج جب یہ جل گئے شہر کراچی ہو لے آ رہی ہے بیتے یہ بابتہ گیشتری گپ جنگ واسطہ بزا کے لے آ رہی ہے کیرد پا بلوچی لفظاں کا تچے کچو کے ساس ہیں ماں مدام گپ جتا وجہ بشیر بیدارہ کو ماں گپ جتا ہمیں دیوانندوں کا وجہ ماں لے آ رہی ہے دیگئی واجکار و زانتکاروں گپ جتا ظفر علی ظفر کو بنی گپ بیتا ظفر کریمہ کو بنی گپ بیتا چندن ساچا کو بنی گپ بیتا شرف شادہ کو بنی گپ بیتا پتہ ہمیں ڈولا بعض جگہ نون میم دانشا کو ہمارا زمانہ کا کہ ہم کراچی بیتا بھائی گپ بیتا
پدہم مرچیما دو ہنچے زانتکار سرپد مردم کہ آنی تعلق گو بلوچا گو کراچیا گو لیاری آئند میں دیوانندوں کا پیس رہا ہوں آت کا سربتا مارا شرپی داتا بانو پروین ناظترہ وشت کا نام باز مہربانی شما ہمارے پروگرام آت کے ہمارا ٹائم دات منتوار کہ پدہ مرچیا لٹریچر زبان سر کا اپجنا کو لیاری بابتا لازم لازم گولے چاہو کا میں دوبی مہمان ہند یک ٹیچر ہیں استاد ہیں نبشتکار ہیں ماں مالو جو اس کو کہتے ہی ماں ڈیڈنسیفکیشن اچھی بھی لیکھا تہی دیما ماں نام کا اچھی بھی لیکھا گوشی کے تو ہر چی کمو کمو لیکھ تو اسے چیز آنک بھی کہ کسری نفسی کار کر گئے سبب ہم اسے کہ درائیں کاراں بلوچی اڑو جنجال دس گھٹ فیملی بیک گراؤنڈ پا بلوچی زبان نوکے نام ہے نہیں اکبر بارک جی نامہ کے مگرے گوڑا بلوچی لٹریچر زانک بیت وانک بیت سرپت بیگ بیت چیا کہ میں استاد ہیں وجہ اکبر بارک جی رزاق بارک جی بھی بیت اللہ یہ جنت نصیب میں کہاں سعید بارک جی بھی بیت عارف بارک جی بھی بیت زائد بارک جی بھی بیت اشاری درستانی جہود ہوتی جائے گیا علمیہ ستا کارزان ناز بارک جی مارا گونے بانو ترا وشت کرا منتوار بار باز منت شمارا وحدہ میں دیوانا عمر چی بلوچ مراگشا وش نیوزا شمات کے باز مہربانی بانو پر ناز ما تعارف ہوئی چیز بدرو پیسرا کتگا شمارا دنیا زا خاص کر بلوچ کا ما کے جوہد کار شمارا گیشتر زانا بلوچی ادبتا کے کار ہیں لیاری تو کار ہیں لیاری ڈن کار شمارا زان انت لیاری پس منظر ادبی پس منظر یا بلاہیں پس منظر ہے ماں وجہ بابا بلوچی خرمہ ندوی نامہ بگرے ماں سید نامہ بگرے ماں وجہ جی آر ملا نامہ بگرے ماں دیگی بازی نامہ استا گلوکار گوشنداز سازندہ بازی نامہ استا شما مجموعی صورتہ لیاریا حضے یک جو سے لیاری نندوک آئیے لیٹریچر آو ادب آپا بلوچی زبان شما چھتو گین دیت منتوار واجہ کہ اے پیر پدا تمہارے شرف داتا کہ ماں بے آئیں چیزانی بابا تک اب بجنی منی غلط تو وقت بعض بلائیں انٹروڈکشن داتے کہ لے آ رہی ہے بیک گراؤنڈ آگا میں بچارے یا وتی لٹریچر ہے وتی ادب بیک گراؤنڈ بچارے بلوچی ادب بیک گراؤنڈ بچارے تو یہ بنیاد یہ بنگیج کے استر لے آ رہی ہے شروع ہے تو بابا بلوچی ہے نام گت کے مولانا خیر محمد ندوی آئیے جگہ کے استے امود لے آ رہی ہے اے اخبارانی اے ماتا کانی شروع کنو کے استے بنگیج ایر کنو امود لے آ رہی ہے چی ہے یہ سرتگا تو منی ہے آلہ اے درسی چیز وقت واضح کنگا آیا آل دے گیا کہ لے آ رہی امین جگہ اگڑ بتا منا کو شان نہیں ہستے بھلے اجاگا بتا کہ ایا ادھر مردم پیدا کو تگا اے ازمکار اے نبشتہ کار ادب بن گیج ایر کنو کے جاگا لیاری بیتا ٹھیک ہے آ یک پورے دور ہی بیتا کہ ادھر سے مردمان آ یک کار ایک ہوتا ایک جو دیکھ ہوتا کہ آزاد جمال دینی ہے پہ میں مردم بھی ات کا ادا نشتہ اور یہ گشتہ کہ اگر ادب بابت کار کرنے گی بلوچی ادب بارہ کار کرنے گی تو من لیاری اچھے شرے جاگا نہ رسیتے آئیا بھی وتی کہ استے ملک ہوتی ہلک اللہ داتا لیاری ایت کا انچو تو نام گیتے کہ تئی سیاست دانا بھی ہوتی جا گئے اللہ داتا گا ٹھیک ہے گوس بخش بیزن جو بھی میں کہہ رہا لیاری ابھی تا گل خان نصیر منی اللہ ایک بعض مزنی شاعر ایک بعض مزنی رائٹر ایون کے سیاست دانی بھی بھلے ایشی کہ یہ جو رائٹنگ یہ نبشتہ کاری ہے اب بالکل ایک جو دائیں چیزیں ہو یہ اچھے روچ مروچ ہی ماں فائدہ زور اگائیں ٹھیک ہے ماں یہ زبان اچھی کہ یہ وتی رخشانی زبان ہے تو کل لکھے تھا بھلے ماں یہ لٹریچر اچھی جدا کو نہ کن یا میں لٹریچر حصہ ہے منی اللہ انوگی میں دور واسطہ یہ میں ایک بات بلائیں چیز ہی اللہ داتا ایر کو تشوتا تو اللہ آ رہی ہے تو قید کر ہم دا چی آئے نا وتی استاد وتی واسطہ کے ہستے مزنے مردم در گیت کگا سید پہ میں مردم زرتا گا شوتا گا نو آ دورہ منی اللہ منی پہ میں ایک کسانے مردوں میں ایکسپلین کو اتنا کہاں لیکن منی واسطہ یہ سب بات مزہ نہیں ہے بری بیتا کہ اولی پیرا جب منہ معلوم بیتا کہ ایون بلوچی اکیڈمی ہے بھی بنگیج لیا رہی ہے تو کئیر کنک بیتا تو وادی بلوچی اکیڈمی ہے میں دہ ایر کود کرنے آئیا ایدہ جوڑ کود کرنے تو منی اللہ کے ادب ہے منی دیگے کوئی تعریف نہیں اس تک لیا رہی ہے نام سارا بازوانے اندازے شوئے گا پچھے بلکل کہ لیا رہی ہے تو کا ماں چونکہ بلوچی اکیڈمی گپ آئے تھے تو ماں یہ گپ ہم طرح گوشا کہ بعض مزرے کار بلوچی نے اولی انجمن کے نو سو سی او دو سی او سیا یا سی پنچ
के बिफोर द पार्टीशन अगर ये करक बीता बलोचन अंजुमन आउद हम लियारी तू का मजने दस्ती बीता मर्दवानी वो लियारी वाला नहीं तो मैं दा लियारी या मल्लीर या शराबी या गड्डा मैं टोटल बलोच गप्पा करें वो कराची गप्पा करने का परचे के कराची लियारी या लियारी कराची ये दो जिदा नयन थे अभी मेरे के बारोक मशवर है बोक्षा के कराची तो का अन्य लेटर्स चंद बाद पेश के 2011 ची शहीद सभा दश्तरी के जिंदगा 2006 के मारा रेफरेंस लाइब्रेरी बोंगीज मल्ली एयर को तो मारा बगदादी एयर कनगी का बगदादिया सेफिल है ना हमारा एक एयर कनगी का जो कि सभा सभा ये घोषता है कि मैं एक रेफरेंस लाइब्रेरी जोड़ कर ना ताकि मनी नौ दरबार मनी रिसर्चर मनी पटपोल कारा बयान तो इधर रिसर्च और पटपोल बेकर ना वो जुबान वो लिटरेचर दर बेगे जाओ दूध और रबे देगा जिंदगी बिदारा तो आ एक वे बदले तफसील तुम्हारी तफसील तो का डर हुआ मतलब पता रहा हमें लाइब्रेरी जो है कराची तो का मल्ली जोड़ कर रख भी तो मर्चे बलाए नामे सयाद हाशमी रेफरेंस लाइब्रेरी के शहीद सभा दश्तरे एयर को था भले पता हम गेंदे के वायद कामरे डोल के मरद हम अजीम देखाने डोल के मरद हम मर्ची मौजूद हाँ मैं गुरे एक मुख्तसर हस्ती के वक्त के मात्रा ये जो उसका उठा कि शुमे ए जे छो कलवती जुबान आ चिचो हो बिदार गा ले यारी तो का मैंने त्वार के तो मना शर्फ दाते दिवाना मना वती हम गोपक को माने मावत उस्ता सब दश्तियारी है जो हस्ते शागिर्द बुत्ता गा 2009 के बंगीजी क्लास एर कना बुत्ता कुर्मा माई के रा जुबान दार बोर्ड हाँ वक्त के माँ जुबान वास्ते के शोते इंटरेस्ट दाशते हैं पर्चे के मनी जो पुछते जो बुत्ता का मर्दों अखबार बारक जाइए नामा बेचारे गुड़ा मना बाज हो बुत्ता के मना किताब पच बिकना और आइए शायरिया न बोना मन नजान तवाना गुड़ा रंदा मना मालूम बूत के दायक बुनगी जी क्लास एर कनक बह गए और पदा वाजे शब जैसे सब दशते आ रही है आ के लासा नजूर गए गुड़ा मन शोता वती ब्राते जाहिदे वजह खैर पदा आ वक्त के मर बचका नहीं मर्दिना नहीं तादाद बाज आता जनिका नहीं नेस्त आता दू 2010 या 2010 में गेंदे नो के पदा कमू गेश्तर बुत्ता अगर माँ से जने न थे चार जने न थे आ वक्त जने कते आइए छ रंदगी 2010 या 2010 इशिये तादाद का मुगेश्तर बुत्ता गुड़ा 2010 जने के बुत्ता तीसरा मारा जो अस्ते एक प्लेटफॉर्म है कि कराची है तो का मेले तब बुत्ता या मैं तो स्कूल आने छोटे गई या मैं थी यूनिवर्सिटीज़ आने छोटे बुत्ते गई या हेसिटेशन है बुत्ता के माँ वती जुबान गोश्त ना कने मारा किताबा नहीं तो कब अवली बार अगर चाहिए वाने ना बुत्ता के बलूची जबान यक सिर्फ जबान है या बोली है वो जबान नहीं है वो बोली है यानी गोशक बीते आइए ना लेखो और ना आइए ना बीसा हस्ते और ना ये स्क्रिप्ट हस्ते और ना ये जो हस्ते बन रह बंद हस्ते ना हमार जुबान के बन रह बंद हस्ते हमार जुबान जुबान गोशक बीते मारो नाज बोलो नाज बारक से बिल्कुल माते हम दस पदक बाग अपन बोंगेज कर मारे एक ब्रेक की गोशक बैगे बोले चलो का मानो का जुआने का पेजा के वादे के माँ कला सब बोंगी जैसे होते बुढ़ा माँ सरपत बीते के शहादे जुबान सकबाज मजा नहीं इसी तरह मैं गप चले भले गुंडे ऊँचते करें ऊँचा पता गप चमना बोंगेज करें